کیا حال ہے ویورز؟ امید کرینداں تساں سارے ٹھیک ٹھاک تے خیر عافیت نال ہوسو۔ میں علی رضا تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل علی رضا۔ جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کر گھنو، فیس بک پیج کوں فالو کر گھنو۔ ولا کریندے ہیں مزیدار ولاگ شروع۔ تے ویورز، اڄ بڑی ݙاڈھی گرمی ہے، مراݨ ہے، مراݨ اڄ گرمی دا۔ ݙو چار ݙینہہ ولا موسم ٹھڈا رہیے، ولا اوہا گرمی آ ڳئی۔ ہک ݙینہہ، ݙو ݙینہہ رات شام کوں تقریباً 11، 12 وڄے بارش تھئی ہے، ولا یا اذان ویلے بارش تھئی۔ ہݨ ݙو ݙیہاڑے بعد سارے شودی خان ویلے دے وچ بارش آئی نہیں۔ ایں ولا گرمی کنوں مارݨ کیتے اساں ویندے پیوں ٹیوب ویل تے دھاوݨ۔ ٹھیک ہے، تے تہاکوں وی آئی پی اڄ ولاگ مزیدار کمال دا ولاگ تھیوݨ والا ہے، گرمی دا، گرمی دا تروڑ ولاگ تھیوݨ والا ہے۔ تے کتنے ݙیہاڑے بعد میں ولاگ بݨیندا پیاں، انشاءاللہ ہݨ میں ولاگ بݨیندا رہساں۔ گرمیاں تھوڑا ہٹ ونڄن، دعا کرو۔ تہاݙا بھرا ولا روزانہ ویڈیو بݨیندا رہسی انشاءاللہ تعالیٰ۔ ساݙے ویڈیو نال تک جڑے رہو، بڑا کمال دا وی آئی پی چسکی ولاگ، چٹپٹا مصالحے دار، مصالحے ٹھوک شوک کے سارا کجھ۔ سبسکرائب کر ݙیو، گھنٹی دے نشان کوں دبا ݙیو، اچھے اچھے کمنٹ کر ݙیو، اچھے اچھے کمنٹ کیتا کرو یار۔ کمنٹ تساں خود کریندے ڳئے، ویڈیو واچ کریندے، سکپ کریندے، فل ویڈیو ݙٹھا کرو، فل واچ کیتا کرو، مہربانی ہوسے یار تہاݙی۔ بھرا ہو ساݙے، دلی بھرا ہو، اساں ریسپیکٹ کریندے تہاݙی۔ باقی ملک اذان صاحب آئے کھڑے نے، چیک کرو، ملک اذان صاحب آئے کھڑے نے، ہیلو ہائے کرو یار۔ تے اساں ہݨ دھاوݨ ڄلدے پیوں، تہاکوں موٹر سائیکل چھکی کروں، ڄلدے پیوں دھاوݨ۔ بݨی کیڑھی ہے؟ دھوم 4، دھوم 3 کیا نہیں، دھوم 4 ہے۔ چھکی ڄلدے، دھاوݨ ڄلدے پیوں۔ سب وی آئی پی ولاگ، بڑا کمال دا ولاگ تھیوݨ والا ہے، ساݙے ولاگ کوں اینڈ تک ݙیکھیا۔ ویورز، اساں آئے ݙیکھو پلیٹیں آلی ڈگی تے آ ڳیوں۔ اے کئی زمانے تقریباً میرے 30، 35 ولاگز دے وچ ہک ویڈیو بݨایا ہم۔ اے ایہا ٹیوب ویل ݙکھایا ہم، ڈگی ݙکھایا ہم۔ اے ماحول ہے میرے ݙیکھو۔ اور اتھ سامݨے، او سامݨے دربار ہے سخی حسین، اے سونے والے والیں دی، والے سائیڈ تے۔ تے اتھائیں آئے ہاسے اساں، ویڈیو بݨایا میں، اتھائیں کھڑے ہاسے۔ انشاءاللہ ہݨ اساں ڄلسوں ولا اتھائیں ویڈیو بݨیسوں، تہاکوں ݙکھلویسوں، زیارت کریسوں، تہاکوں زیارت کرویسوں۔ بڑے پہنچی والی ہے ساݙی ہستی ہے، خان بیلے دے وچ بڑی پہنچی والی ہستی ہے۔ انہاں دے وال، وال انہاں دے سونے دے ہن، کجھ انہاں دے وال ہن نا، لٹ انہاں دی سونے دی ہے۔ تے بڑا پیارا وستی دا سین ہے، بڑا آؤٹ کلاس ہے، میکوں تاں بڑا پیارا لڳدے۔ میرا گھر جیڑھا نا سٹی دے وچ، خان بیلہ سٹی دے وچ، تے لیکن میکوں وستی بڑی پیاری لڳدی، پسند ہے میکوں وستی۔ تہاکوں سین چیک کرویندا وستی دا۔ اے ݙیکھو، اے سین چیک کرو، بڑا پیارا سین ہے یار۔ او سامݨے او درختیں دے نال دربار ہے۔ اے ݙیکھو، اے سین ہے۔ اے اتھوں ملک اذان کھڑے، ملک اذان، ملک حنین موٹر سائیکل ساݙی دے نال کھڑے۔ تے اے ٹیوب ویل ہے وے۔ اے ہݨ چلدی پئی، پلیٹیں تے چلدی پئی ہے۔ اے سین چیک کرو۔ ہاں ملک، ایݙو کئی شے پڑھ تے سݨا۔ اے پڑھیے سی ݙو سݨا۔ اقوال زریں ہیں، زندگی کو سادہ رکھو اور خیالات کو بلند۔ ہاں۔ زندگی سادگی سے گزارو اور خیالات کو بلند رکھو، ہمیشہ اسے نیچے نہیں ڈالو کبھی بھی۔ ہاں، ہیں شعر تے واہ واہ، واہ واہ، ملک اذان سبسکرائب ٹھوک ݙیون۔ Subscribe, like, share, اچھے اچھے کمنٹ۔ اقوال زریں نے، سبق ہوندے اقوال زریں۔ مہربانی کر تے اقوال زریں کتھے وی ݙٹھا کرو نا، پڑھیا کرو لازمی۔ سبق ہوندے زندگی دا۔ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ سردار۔ سامان کڈھ کے تے جتی اتھ لاؤں یار۔ پورے 1000 روپے دی جتی۔ بڑا مزہ ہے۔ پلانگ مارے سے کھڈا کھڈا یا ملک اذان ویندا چیک کرے ہوئے، ملک اذان کیوں نہیں چیک کرے ہوئے؟ بھائی ڳالھ چھوڑو، ملک اذان تو کوئی نہیں یار، ٹھیک ہے۔ پاݨی، پاݨی دا سین بݨا، پاݨی آوے نا۔ ویورز، فریش وغیرہ تھی ڳیوں، ݙاپو بڑا مزہ آئے۔ تقریباً 45 منٹ، ادھا گھنٹہ دھاتا ہوسی۔ تے او حالی وی دھمدے کھڑن۔ میں ولا ٻاہر نکل آیا۔ ہݨ واپس گھر ڄلدے پیوں۔ تے شارٹ ویڈیو، مطلب چھوٹا ولاگ بݨا۔ امید کریندا تہاکوں ساݙا چھوٹا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ولا ملسوں نویں نال، تب تک کے لیے اللہ حافظ۔ بائے، اپݨا خیال رکھنا، فیس بک پیج کوں فالو کر ݙیو، سبسکرائب کر ݙیو۔ ملسوں زندگی رہی تو انشاءاللہ تعالیٰ نیو ویڈیو کے ساتھ۔ تب تک کے لیے اللہ حافظ، بائے، اپݨا خیال رکھنا۔ تو ایسے ہنستے مسکراتے رہو، اپنے ماں باپ کے ساتھ، اپنے ماں باپ کی عزت کیا کرو۔ باقی لو you ہو گیا یار گائز کو۔ سبسکرائب ٹھوک دو، مہربانی ہوگی یار، دل سے آپ کا شکریہ کرتا ہوں۔ آپ مجھے سپورٹ کرتے ہو یار، سپورٹ کیا کرو ایسے، مہربانی ہوگی آپ کی، بڑی بڑی مہربانی، آپ کا شکریہ ہوگا۔ سبسکرائب کر دو، فیس بک پیج کوں فالو کر ݙیو۔ ولا ملسوں نویں نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے، ٹیک کیئر۔